خواهر قربان این شمی رشته خوشکارو ایزه امیر بگو بینم انا چگونه ان با امیر رشته خوشکار زمین تا آسمان فرق کنه ایزه امیر تعریف بکن این نام قدیمیش که از قبل بود چند سال پیش به نام رشته ختایی معروفه خب شنیدیم رشته ختایی اینم رشته ختایی توپر که خوشکارم گونن داخل روغن داغ وقتی سرخ کنیم این تو پفکی بونه و اینم با دست ریزینیم با دستگانیه با دسته و تو نخ منسن فکنی این نخ آقا آیا تنها جایی ایستی که هم استانی گیلن 99% جون خوشکار چگونن آغوز انی درنجینیو حقیقت مگه ولی هر کی قیمه را بودی بیره بگوی خوری بگوی آیا تنها جایی ایستی که آغوز من بیدم هیچ جا ما آغوز نیده درو گویم تو نیری بگویی ولی ما یارم بگویم شما نه شما بیدین ولی ما نیدیم ما بیدم شانشه نیدیم ولی خودمونشه بیدیم که آغوز داره به هر حال ایتی از محتویاتش باید آغوز بگو که خیلی دون کنن انتو کنن این نگاه خمره محتویاتش احسن اولی عشان آغوزت ده بره اولی آغوزت ده ایتی میره بگو درون چی داره این مغز گردو شکر پودر هل چون پودر هل به همه زایقان خونه پودر هل ریزنیم ولی سفارشی بعضی دارچین میخک جوز هندی سفارش بدن داخلش ریزنیم آقا آدم ای شرق گیلان زیبایی ای شرق گیلان ان آب و هوا اشین زندگی درونجا آمیخته بلند میسته اشین ان رخت لباس همه الهام گرفته از ان طبیعت اول دیدین رنگ با رنگ رنگ با رنگ خسته نباشی سلام خوش اول چطوری خاخور خیلی ممنون از امیر گپ بزن بیدنم که چی بگم از راجع به تیان رخت لباس امیر گپ بزن بیدنم که لباس مردی سنتی قاسم آبادی دخترم سفارش دارم دخترم خاخور من دیدم ان 12 تا رنگ داره آن رنگان علیکی شما نزینه که نه عشان هر کدام ایتا معنا و مفهوم داره دینی بله مثلا الان ان گلی چیه ان چیه مثلا ان چرا بزینم دینی عشانه لباس دخترانه دخترم چون صورتی داره دخترانه ایسته لباس دخترانه با خانمانشون فرق کنه مثلا عروسشون فرق کنه با ننشین بیدین چی رایت کنه ده مونده چیه مثلا بگم که برم لباسم صورتیه جایی اوقا پربریزت از خوشه لاغری چه خیزت بوجانه دختری زد برم یه لباس دخترونه برای دخترم بگیرم پولا سیاه بله با سیاه پلان نوردم ها هنده چه این برنج که با مواد از قبل با یه مایه آماده کنیم که مایه سیاه بهش میگن با گردو با سبزی های معطر که موقعی که برنج سفید داره دم میکشه میزنیم تو آبکش اون موادش رو مثل غلظت یه فرنی داره ولی سیاهه برای هم میگن سیاه پلمات لنگرودیا یا شرق گیلانیه بهش میگن سیاه پلمات که برای مراسمای عزا استفاده میشه روز عاشورا تاسوعا این مراسمی که کنارش باید فسنجان سرو بشه و قیمه و خورشت آلو ایده قاشق مرا فدقیم بیدرم آقا میدانه ایتو دلف آب چکفتی آخر دو خوراک بیدم شمی جا خالی عشان ایدنه خواهیم بیچیشم بعد عشان نمره فدقم اولی میدونم که خواهم اول از انفسم جو خواه حتی با ماند مرسی بیدنم این چیه ترشه باش؟ ترشه باش همونی که الان خورد کردیم سرخ کردیم ترشه باش بهش خورش میگن ترشه باش یا آبکی خورش انم خوابم بیدنم که اشن زیتون پروله بیدنم که ورش
نه بابا رودبار مگر تو نه عجوز دیتون پرورده چگونه مگه بایستیم با ثروت مایی عشان ازن مرا فندیرنشین چومو سوگره شو حقیقته مگر دیناش نخورم کایسی جامد ببینم عجب خوشمزه ایست جانم تو حتی پنبا منه ری مایی هم حتی خوشمزه شما چه کنی؟ خواه اصلا بفرمایی قبولید بفرمایید شما را نمره فدم 20 بفرمایید اون چی بود؟ سیاپل مات با عمر شما سیاپلا بخوردین اما همش خواهیم پلا بخوریم گوییم بهترین برنج انگی سفیده ولی برنج سفید دنی که مواد خوبی نره زیاد مرغوبیت نیه زیاد خورد خوراک خوب نیه از سیابش تمام موادی که باید لازم بخورم دست شما در نمید بیم چیلی آی دوربین داره چون سوگرشه عجب چیزی ایزا جان دوری اما اشن چه ننیم اونجا چیه بله از قدیم ندیم این پلا هم بو این پلا تازه بیرون نمانه اشنم ایسا نه دشتی نموده اما خبر نشده مرستیانه دینی مرستیانه دورم پلا بپوش بعد بدیم پلا چقدر مغزیه